من روستیگا اولادور شدگی بودم و صاحب یک فرزندم. متاسفانه جدا شدگی؟ بله. دویم باره با شوهر برآمدگی هستین؟ پدرم از دنیا گذشتگی در 3 سالگی. نه که همین زنکی که بیوه کشید بدونه که و همه پدکت واتسا میکنه. مردم نفس داره، زنم نفس داره. سخت است بی پدری. تو میرسی از آتش چشمای تو یک شهر به هم میریزد. خونه پدرم سور کدگی بودن. کی ها؟ مادری پدرم، مامان، بیبی میگویم. با خاطر خانه بوده؟ بله. پدرم مادر بسیار مهروز ماندگی بود. مادر یگان چی دادگی نیستن. همیشه دشوار بود که مادر من تنها بود. داور موسیقی هممون به پدر بوده. فکر میکنم ممکن پدرم زنده میشد و من هم خیلی نمیشدم. جدای صنعت انتخاب نمیکردم؟ جدای صنعت من انتخاب نمیکردم. این کودک بر دوش مادر شما؟ بله. من باوری کامل دارم که تماشا میکنن ایمنای امکیام مرا زدگی سور کدگی خونه. اولادی پدریم نما کار ندارم نه که اولادی مادریم بودن خالام، تقایم جنگ میکردن، میزدن نکن. گپی خوبی مادرتون برای شما چیه؟ پدر نماد. دست پاتون وزمی بود شما حکمی طلاق گرفتید؟ بله بله بله. یکم سنه که من بایز کردم قطعی موگم بود یادم ده هست. زدگی هم پشتی بایکلی مادرم روزی نبود. زندگی شما رو مجبور میکنه که بله در صحنه چه زندگی من مجبور میکنه که من در صحنه چه بایز کنم. مرا جرم روی کردستن که این خیلی گنجنه نه خیلی کردستن. خیلی گیریم اگر 2 سال زندگی کنیم. اگر او خیلی بگیریم چی؟ اون خیلی بگیریم 6 سال برای که گشتگی موقتی حساب کنیم اگر. فقط سرودای شهریار دولت و من گوش میکردم. ما در 6 سال ما کلیپ کردیم. خواهی یا نخواهی ما اولادی همواره پس میزنم و فامیل همواره میبرم ما خدمت. پیاندر جای پدر گرفته نمیتونه. نمیگه که بیاد دیم بارا مثال مطرح بگیرم؟ نه خیلی گپا نیسته. رحیم پروداکشن. سلام علیکم دوستان هواداران سامانه رحیم پروداکشن. این برنامه سرهای ناگفته منظور شما میگردد. در برنامه نوبتی ما حضور دارند یکی از چهره های شناخته اپای عزیز من اپای گنجینه بانو میباشد. شما را با برنامه خوش آمدید میگم اپا جان. سلامت باشید. و تمنیت شما با کل آن نفرانی که این لحظه ما شما را از پشت این کامرای نازنین تماشا دارند. سلام علیکم دوستان عزیز. من مینداری خود را به رحیم پروداکشن بیان می‌نمایم که شما مرا به این برنامه دعوت کردید. هزار رحمت کنم اپا جان. سپاسگزارم که شما سخن ما را رد نکردین و تیاریم به قسمت سوال جوابی برنامه میگذاریم. بله. یکم سوال با شما چنین داده میشود اپا عزیز که کتو اکک اوید زندگی خودتون گپ میزدین. فقط در کجا تولد شدگین، کجا را ختم کردگین، با چیکار مشغولین؟ پدر، مادر، زندگی شخصیتون دارم بعد با سوال جداگانه میشه. من سال 1996 در شهر دوشنبه تولد شدگیم. در دوستی کلان شدگیم. مکتب موزیکانی به نام ملکه صابر رو ختم کردگیم. بهترین و دوم سوال با شما چنین داده میشود اپا جان عزیز که کمتر اوید زندگی شخصی خودتون معلومات میدادین. شما اولادار هستین؟ من روستیگا اولادور شدگی بودم و صاحب یک فرزندم. متاسفانه جدا شدگی؟ بله. دویم باره با شوهر برآمدگی هستین؟ زندگی شخصی شما پدر مادر در روی حیات هستن؟ مادر هست پدر نیست. در چند سالگیتون؟ پدرتون زنده یا اینکه از دنیا گذشتگی؟ پدرم از دنیا گذشتگی در 3 سالگی. با کدام سبب میتونه که کمتر اویدی همی سخن کنی؟ بله. به سبب که اول کردگی هم بفکرم. هم میگویم به صدمه دوچار شدگی هم. اپای گنجینه بانو شما در 3 سالگیتون تین تا حال یگان عکس پدر در خانه شما نیز هست؟ بله هست. مقصد وقتی که شما روزی تویتون شد روزی جشن عروسیتون که آدمیزاد میگن که در دو حالت هیچگاه فراموش نمیشه. یکی در روزی عروسیش پسر باشه در روزی باز اویلادور شویش و روزی مرگ. همین دو چیز هیچگاه فراموش نمیشه. در روز خرسندی شما تمام انسان ها تمام خویشتوار تمام نزدیکان در گرد گوشه شما بود با جز پدر نازنین شما در همین حالت خودتون چه خیلی احساس میکردین؟ سخت است بی پدری. روستیگا من وقتی که
پدر خودم رو ندیدگی هم من نمیدونم ایمیدگی فقط مرا نقل کردگی که پدرم چخه بود چخه گذشتگی چخه وایده بودونه که وقتی که من با شوهر برآمدم این سخت است این چیز بود دوی پدر نبود اما در دل شما مهری پدری هست؟ بله هست وقتی که یک کسی یک جمعه شنید پدر میگوید یا که نزدیکانش سخن میکنند؟ از نزدیکانش بله سخن میکنند من کمک سخت میرسد وقتی که روزی تویتون شما پیراهن سفید رو باور کردید وقتی که در بسیار مجلس ها مثال در بسیار توی مرکه میبینید که هر یک فرزند نازنین پدر از دستش میگیره از خانه بخت یعنی به خانه بخت گسیل میکنه شما را در این حالت کی راهنمایی میکرد؟ من رو در این حالت راستی مادرم راهنمایی کردگی تمام دشواری‌های زندگی بر دوش مادر شما بود؟ بله وقتی که پدر من گذشت همه دشواری‌های زندگی دستی مادر من نبود مادر شما چی کاره است؟ مادر من دکتر میسیسترا شما در عائله چند نفره؟ ما در عائله 2 نفریم 2 فرزنده یک تاش من یک تا دیگه‌اش دارم فرزند کلانی در عائله هم پسر هم دختر شما این یعنی؟ نه بله کلانی نه که من کلانی شما مثلا همه دو شبور زندگی بعد از مادر به شما وابسته بود؟ بله وقتی که پدرتون از دنیا گذشت پس از آن شما زندگی با شما چه خیلی بود سخت بود دشوار بود یگان روزایی میشود که مادر همه چیزا را قصه کنه و مثال گریه کنه همه خیلی چیزا را برای شما یگان بارگاه میزنه که من این خیلی عذاب کشیدم وقتی که پدر نبود همه چیزا هست یگان قصه هست که در یاد شما باشه مثال تا حاضر هرگاهی که خانه میدروین چهره مادر را میبینید در یادتون میزنه بله بود وقتی که پدر من از دنیا گذشتگی بود راستی گپ ما را از خانه پدرم سور کردگی بودن کی ها؟ مادری پدرم مامام بیبی میگویم به خاطر خانه بوده؟ بله پس اون شما زندگی رو در کجای دنبال دادید؟ پس اون ما زندگی رو چه گویم خانه عدل نگرفتیم کوارتیرا یعنی اجاره یا خریدیم؟ خریدیم خانه عجل نخریدن دادن عجل نه زندگی کردن کی خریدو؟ مامان امکیام شما را ای خانه که همراه پدرتون زندگی میکردین دیگر خانه گرفته شما را با اونجا چونیدن یعنی با گفتی خدمت؟ بله بله آراستی گپ پدرم ماده بسیار مهروز ماندگی بود ماده یگان چی دادگی نیستن همیش دشوار بود که مادر من تنها بود یگان کس دست یاری دادگی نبود با مادر پدر شما یعنی اجزای زندگی ای همه جهتش بای بود؟ بله زیان زندگی خوب زندگی زیبا داشته نه؟ میراث شما تنها یک خانه؟ بله یک خانه تنها همین میشنم یک وقت فکر میکنم ممکن پدرم زنده میشدم همین هم خیلی نمیشدم جدای صنعت انتخاب نمیکردم؟ جدای صنعت ما انتخاب نمیکردم پس از اونی که شما خانه نو گرفتین اجاره باز نیز مادر شما با حیث دکتری کار میکرد مثل نه وقتی که ما عدل کوارتی خانه دادن ما زندگی کردیم راستی گپ ما همو دوستی در زندگی میکردیم صدیقی وایده میخواندیم صدیق دوچم طوری کرده بود براتینا در صدیقی براتینا ما میخواندیم و اوچم همجا به حیاتی مربیه کار میکرد هم شما را در اونجا هم نگاهبین میکرد هم مربیه کار میکرد یعنی که بله یعنی که فرزندای ما یکم کس یعنی بعد از مردن پدرتون زندگی مجبور کرد که مادر شما با کار براید همین که پس از اون مربیه بعدا با حیث دکتری کار و فعالیت کرد وقتی که ما اوجه 5-6 ساله شدیم صدیق تموم کردن ده ختمی صدیق اوجه مادرم در یکم سویتسکی میچیسترا کار کرد بعد شما ختمی صدیقه تا 5 سالگی 6 سالگی همه وقت هم روز هم شب در پهلوی شما بود تا حال از اولاد پدری شما یگان کسی با شما کمک میکنه؟ راستی گپ نه من نفرت دارم از به کدام خاطر نفرت داری؟ به خاطر که ما رو زدگی سور کردگی نای خونه
шуморо маҷбуран ай хона пеш кардагиан барои молу сарват? Барои молу сарват. Ба гуфтаи очам ки хат кашидагиан, гуфтагиан ки шумо ами кудакота фамилияи хита бите, вот мать одиночка кнашона. ҳатто ай фамилияам шуморо хат занам? шумо медонед ки ҳамин барномаи шуморо мумкин яке аз авлодои падари шумо тамошо кунанд? ин чиза ҳатман тамошо мекунанд. ин чиза ман боварӣ комил дорам ки тамошо мекунанд. иминои амакиён не ки ман айваё норӯзиям. ҳеҷ рӯзигии ман барои ваё хеле баён карда нест. пас зиндагии шуморо маҷбур кард ки ҷудаи санъата пеш гирифтед? баъди хатми садиқ бале ман музикальни ба номи Малика Собирова хондам. вақте ки ман аз синфи нӯҳим не ки ай музикальни гирифта будам. аз синфи нӯҳим гирифтан училиш 33 дизайнери моделерӣ дода будам. рости гап дар училиш 33 фақат ман ами санъаткор санъати худамро вай кардам не ки ягон чи ёд нагирифтам, анҷа дузандагӣ ёд нагирифтам. фақат санъата пеш бурдам. меҳру муҳаббат дар санъат доштед? бале. сидқан буд? сидқан. агар падари шумо зинда мебуд, шумо чӣ касба интихоб мекардед? агар падари ман зинда мебуд, рости гап ман мумкин монанди модарам медсестра мешудам. яъне аввалин дараҷа интихоби шумо медсестра будан буд, пас аз он интихоб ки шумо дар вақте ки музикальни додан, рости гап вақте ай музикальни гирифтан гуфтан дузандаша, ман хе рӯи модарам ба нигоҳ кардам, гуфтам ки чаҷо намешад ҳами чиз. ман ҳами санъата ай майдаҳе ки монден ман дар ҳами чиз дар хуну шиштагӣ уже ман ҳамеям бояд пеш барам. ай рӯзе ки шумо ҷудаи санъата пеш гирифтед, дар саҳначаҳо, дар клипҳое ки нақш меофаред, ягон авлоди шумо зиддият нишон додагӣ аст? бале буданд. рости гап авлоди падарим да ма кор надорам, не ки авлоди модарим буданд. холом, тағоём ҷанг мекарданд, мезаданд, накун дар кор нестай, ин раҳи хуб нестай, не ки ҳамин чиз дар таркиби ман иштагӣ буд. аз ҳисоби ҳами интихоби санъат шумо шатам хӯрдагӣ? бале бале. бо тарк накардед? не. фақат розигӣ аз ҷониби модари шумо буд ба шумо? модаратон розӣ буд? модарам розӣ набуд. то ҳозира розӣ ҳаст? то ҳозира розӣ набуд, розиам нест. намехоҳад ки ҳамин ҷудаи санъата шумо пеш баред? не, намехоҳад. ягон саҳначаи шумо, ягон клипи шуморо тамошо мекунад? бале, як ҳамқа санъатчиҳома тамошо мекардан. рости гап занг мезадан, ҳар гап мегуфтан, ҷанг мекардан, гапои қабои мезадан, бас кун вай мекардан. рости гап айбайн 1-2 сол гузашт, ман дар қурған вайома пеш мебурдам корома. айбайн 1-2 сол гузашт, баъд хонагиҳо як суруди ки бироварда будам, агар ман дар табу тоби туям, анами суруди ки ман дар табу тоби туам бировардам, ҳамин суруда рости гап ба ҳамин суруд хонаи бибим бигем, ами холамшон мара хела вай кардан, пазируфтан яъне? бале бале бале, ҳам хела пазируфтан, лекин барои санъатчиҳо зидан гуфтан ки ҳофизагия пеш бару ва яъне саҳначаи ҳаҷвӣ бозӣ накун. аммо шумо зиндагӣ шуморо маҷбур мекунад ки дар саҳнача бозӣ мекунад? мана маҷбур мекунад ки ман дар саҳнача бозӣ кунам. агар шароити шумо хуб боша, зиндагии шумо хуб боша, шумо ба чӣ кор машғул мешед? метавонед ки ҳамчун як зани хонашин сабру таҳаммул кунед ва зиндагии хубу осоишаро пеш баред? бале, ман ин чиза орзу, ҳар як зан ин чиза орзу мекунад. ҳар як зан орзу мекунед як ҳамин чиза? шумо айни ҳол ҳамроҳи модаратон зиндагӣ мекунед? бале, ҳозир хона учамдаем. пас ҳар гоҳе ки хона медроен, очаҷон ай сиёнкаи саҳнача омадам, ба шумо чӣ ответ медиҳад? боз сар кардӣ. гапи хуби модаратон барои шумо чи ай? паданават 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 бо сар кардӣ, безор кардӣ каҷи ҳами сиёнкот. биши кудак зани го куда хона, ахай ман кор накунам, мам шумо кор накунед, хмона ки мехрона мепӯшона. нигоҳ бини кудак бар дӯши модари шумо? бале. чанд солаи фарзанди нозанин? 2 сола. дӯсташ медоред? аз ҷонам бисёртар. шумо зиндагие ки оиладор шиден, оиди зиндагитон камтар савол ҷавоб мерем.
شما کی را گرفتگی بودین؟ یگان نقضیده شما بود؟ انتخاب از جانب کی بود؟ نقضیده من بود. از هر دومون، از جانب هر دومون بود. پدر و مادرها چی؟ نه زید بودم. شما راضی بودین هر دو جانب پدر و مادرها زید بودن؟ بله زید بودن، نه که ما راضی بودیم. گپ ما بود. گپ شما بود. چند سال زندگی کردین؟ خیلی گیریم اگر 2 سال زندگی کردیم. اگر او خیلی بگیریم چی؟ اون خیلی بگیریم 6 سال برای که گشتگی موقتی حساب کنیم اگر. وای 4 سال گشتگی. ولی راستی گپ من اشتی همون آدم گپ زدن نمیخوام که نسبت هم آدم گپ زنم. انسانی خوب بود؟ آخه انسانی خوب بود. پس جدای شما چی سبب شد که شما یکدیگر جدا شدین؟ جدای ما خیلی سبب بود که در مبین جدا شدگیم. لیکن این چیزا من راستی گپ زدن نمیتونم. برای چی؟ من نمیخوام که نویا پس زنم نگفتیم گپ یگان دختر خوب نیست همه گندن. لیکن پس زدن نمیخوام. یعنی زندگی شخصی خودتون گپ زدن باشد. فرزند طلب نکردن که ما میگیریم کودک رو بعدی تولد کودک در خانه شوهرتون تولد شدگی و پسون شما در بطنون یعنی دست پاتون وزمین بود شما حکمی طلاق گرفتید. بله. پسون طلب نکردن که مثال فرزند یا تازی را دستگیری میکنن؟ دستگیری ای طرفی شوهرم هسته ای طرفی خانگیشم نیسته. پس یگان ویدیو رولیک شما را میبینه یگان بار با شما زنگ زد؟ بله وقتی که ویدیوهایی که میبینن در آنلاین نلگون میگر در اینترنت یوتیوب در میبینن سنچورا بعد میگید که هوای قربان کی؟ من میگم چی بچه کرده با یه چیزی حلال نمی نویسه که من بگم که خیلی ها مرا جرام روی کردستن که این خیلی گنجنه نه خیلی کردستن نه خیلی کردستن تگوشا بخون چی نویسته من رنم خبر میکنم من میگم نخوندم روستیگه من این ویدیو را اینتیل سوال نمیکنم من در اینتیرسی نیستم این ویدیو برای پول برای زندگی میرین نقش میکنیم بله من دمی گفتم گپا که 1 سوم 2 سوم شوا گفتم میرم ها نقش میفرم میبیام خیلی گویم من در اینترس نیسته و ویدیو وقتی که من در نشون میتیم اخدم ایزا میکشم اخدم وقتی تماشا بینید که نشون میکنم یکون کس نشون میتیم میگوید که من انا گنج نبونو و این خیلی نشون میتیم من ایزا میکشم خیلی راستی گپ چقدر زمین نکفه که من بدرم من خودم ای سنچوی خودم ایزا میکشم ای حافظگی میزا نمیکشم اپای گنج نبونو یکم صحنه شما بازی کردین کدام صحنه؟ یکم صحنه که من بازی کردم قطعی موگامبو بود یادم ده هست صحنه که چخه کن ما راه در شوخی کردم میگشتیم اول صحنه را با من خودم پریدومت کردم گفتگی بودم شنه صحنه به معنی بود لیکن امورا چخیلی کردم برو وردم نه با معنی هم نشدم همین میگن چورن پیاره تا توژ پیار همین چورن پیار در غلطی دیگه بودو لیکن بسیار آدم مرا چیلی صحنه همون موگم باش نختن همون صحنه که خودم دادگی بودم با موگم باش